ay war Soomaaliye ma midowdan ma walaalo noqotaan Soomaali ma iska dhaaftaan yaa ana soo arkay aniga xataa wallahi in ana suuudi dhici rabto aan gas station 20 Soomaaliye Soomaalidu xuf xataa markay meel kale ay joogan way isku heeliyaan nina inoo i dhacay oo lacagto iga qaate oo asagoo rawo horta inta xogaa iga qaato wuxuu rabaa inoo meel kale u dajo 20 Soomaali ay soo carartay gas station le waaray le dhay waaray aan dhaheme magana markaa way shakiyay ma og macnaa wajiga markii arkan jir wax kale ima maleeyahana maleeyah war Soomaali baa war Soomaali aan kaaliyan kaaliyan arabki arar arar wixin waa laga qaaday kabar ayiga markaa saas u fiiri nolosha ee dhalinyaradeen ku nool yiin gas station ee tirtiraan banana iyo gurkucunaayo Saciid oo lagu sheegay kubi ayga ahayda waxa lagu leeyahay gateenkan iyo gateenkaas ee gateen dhulkiisa soo askale laa buqala gool la soo misir soo misir safety loo haya aan waxa ku raadaa wakaasa Soomaalida marka maanta waxa waa een xamar oo dhan sheekh hay ninkii dhahay man Cabdi Xay ak soo hadlay bis laakin alxamdulillah culuma badan aqbna oo banaanka ku nool oo maradooda wasaqda ka ilaalinays wacdiidana aad ugu dheeraadeen sheekh Mustafa sheekh Umal een inta kala raacsan kulis sheekh Cabdir aan maxalaha wadaadkii joogay meeshaas kullu culimada aqliga la dhin afkay ka soo heeliyaan Soomaaliya half to half way hada حسن شيخ ارتسيدي سبا كافر وي وح في عن ما حسن شيخ نين ولال كي سئ اباه الدلو حسن شيخ ماذا لقدنا ابتكد مكد عادي مكد عين ماذا لقدنا والله او بلا افكي قعنت على تقول لهم حسن شيخ ماذا قلتو يا حد عذرك الدلاع يا لير عذرك الدلاع هاي حل دبانا ذو عذرك ودعاي كانك محي عنوه يخن دبانا ذا ذي لعا كركوذك عنوه ما احنا مسينو باهي ذا تالو سومالي باهي ذا تالو يا إلهيو وانو جدا مسكين مكان فلسطين مسكين مكان فلسطين لول كوذي أساس لو قلو يا إلهيو صومالي وح قميسة أوكين إلهيو ربيو صومالي وحي كم قبطة أوكين صومالي قد يذكر ذلك إتوبيا إتوبيا حد سعودي قاشيكي أفرت قار كم تنك الدولة أو عربتا أوكيلين ويسا مصر وحال إذا بدرنتها يا لولو يا مصر waa edab daranta la dhooya Ethiopia la dhahay Carabta agteeda ya Ethiopia ya Najasha u jilciya la dhahay carurteena ma aragta oo nabiga dhalaya meesha ku aqal galeen aa waxa dhaa arlo wasax waa taga la dhahay hala wacdi socda di art waa yaabaysa muadanka Ethiopia ay Masar dal kaafir ta la dhahay فرعون كسو جدا يا سومالو ودنان كويرس مدن غرودو يا دي ارت ويابي مصر ودن وخي سو فرتي كانال يا له سو فرتي وا دي جيكرا اي تمت كدعوس ويابي سي مصر لو عاينو ودن كيسر وخا كجر مظاهرات كجرو مصر مرك مخو هاستا وا لعق ما هيستو ماي مصر حد ولعق ايغنو كسو بيروا مصر اي تركي ويس اوكين مصر وا لو شيغي وخال دا ايتوبي اي تركيا نبيغا كدردار من تركيا iyo Ethiopia arla habashii nabiga farta ku fiiqay malala dagaalay la dhahay hadda adiga ee Soomaaliya dhaxtagay dagaalay meeshka galay ciidanka asaastan ciidan oo banaanka oo UN ka buka xisaabmaale oo mal mutahid ka maldaa oo ciidamada isku dadarsa ka xisaabta ma ciidan as banaanka u joogay oo Soomaali oo ku booteenayo oo yaani rabo inoo Soomaaliya wax kaga dhalaaliyo ya laakiin akhliga ya aw xadiiday laba doobli isku baan ka dhaxday inuu ku dagaal inuu Xasan Sheekh yiraad laba doobli biyo isku dagaalayeen oo xaras isku hayeen inuu Xasan Sheekh anaga dadkeena shicibkeena dhex geeyo oo yiraa isku dagaala ninkaas Itoobiyaan waa yuhuuda ku jirto yuhuud aa ku jirto ya Netanyahu waxa uu suuxin oo ergi mudirno Hargeysa Hargeysa waxaan la wiligna ku soo noqon cawaanta meesha ah oo hadda yuhuuda sheegay yuhuudina taas u gala Soomaalina de soo qacay yuhuuda ku garaaca nacla dhashay Soomaali nacla iska dhashay waxa idin leeyahay Hargeysa keep going lakum diinukum walum diin taasay anaga arna galan joogna wa dhulkaaga qof karta yaani aad ka ijaaran karta Xasan wuxuu ku sheegaa Xasan ayay daaroodaas ku shidan daaroodkii aad biix aba absanoyebo Xasan masiibo kale maarte ya
انا او مع محكورة سمبرو سيد عام فيلك عمل سمبرو لو صدر او نار اللي قشبه امين سوماليا بدات حمر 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 او موس حمر حمر بلدك نارتا كابتان هيلا لدا كابتان هيلك ادقين يا انا دنبلد دي نار وصو دع دعضا ما هنا ما يا حق بادنا كدر حمر هير حمر يالكي مسكين كأهاي مسكين مدى اوليس كدل دلو كوبيسو دل دلو يا كافر انو يابو عد يا لابا مرا لغاية اسو كافر دو دوكنا يو لغاية حسن شيخ مركا حسن شيخ نجاس واي كوب الرعسان ويا كدرين وعدي لاد محال دو يا الادي كافر على دو يا اي انت الرعضو يهود اي انت الرعضو ما انت السعودي انا حالي يا بابلابي مال عرب او عربي او اسغ حفلت كو قبا فيري حاليا خرال سو ساسار دك عنق عنك دشتي هير سومالي شير جرانتك عبسنايم شير جراي لو بخلو او وحو كادلي او سومالي هي لو بخلو خورت درمد مدو اوغليي ادوغ دا اوسك اي اسو ساس اوتاغنا لوغ سو مسيوري سعودي نينكي نينكي سدلي واي الما او فلسطين سان دوينو علاشود بنانك تال سان دوينو اركويا تدباتن يو تدباتن يلاوكن متدواتن تدواتن اسمتن بليون او يوكرين سي يوكرين انتخانا يوكرين دادك او مسلوك نعبان واي دادك مسلوك نعبان واي تدواتن كمركوسين اي فيري ميسان نيك مصر لداء او صومالي امكان قلي اي وي ديسيين يعني محيو ويمان واي مصر وحسان واي رسول جدان دادك بايد وربو انا بايم فيري كرني صومالي حتى مجيل لين صوماليا مركي دي لو جبوتي باي ودمانوس ام كلتا باونا ما قلي كرتا دي لا سومال دغالي كدرلت حك في عندها ادين شيغا ماشي ما قلي كرتا لا دي وقلي سومالي مصر ولا الكسو كسون او كسو عرا يا راشين كي ماشي يال ما قلي كرتا هاي ما قلي كري ادو بين كو شيغا او بزنس كا سمينا وحو كلي ايتوبيا كا ايتوبيا مسك الكرا ايتوبيا سومالي حتى اسك علين كريم بي ايتوبيا سومالي اسك علين كريم هادي ايتوبيا سو احمد مدوبي قوليسو ايتوبيا سو دبي ايتوبيا اساسو دبي لفت جران وصل دبي صاب نكست بزنس كيسا كسعود دت نحذان كجرو أو أبابه نص تل كجران قلت كنا بيني وسو قلنا أنت أبو حسن الشيخ أدود وطان حسن الشيخ أد أي دي سان سوماليا معنا حال الدين ذيك الساعة سوى أدونك واقعي أدونك يكره واقعي أدونك يا والعرو أنت بحك سوق وطان ساسا بحلو فيرنو عالم كنا مال إجلاني فيرنوين أنا جالس فيرنو أنا جالس فيرنو محكو جي جرتان معكو جي كان أبجال كان معكو جي كاس وين معكو جي تنسو ساعتك الدرج تنسو ساعتك الدرج دتك يا أسرنا نقص جا لما دي أبجال دي أو دليل بعدي آيهم هر قبران هر جبر عاد اللي قاعد عروت سنة عدتك وقصي قبل عبد ولا قاعد عروسني يا قلدي هو شالي على الدل بيرجن ولا دوجي شالي على الدل بيرجن ولا دوجي حبر خيلنا زار كاي دقي الإمرف أو عرفت كران دقي الإمرف أو دقي الإمرف هذا جا هرتانك هذا اللي أنا ولا كلا خال ناق أو وين نقول أنا دلي كان ولالك هذا المجلس المكسافير سلسك وكوين عن ولالك هذا المجلس أو أفجول بكل جوس وكس بس بنت مشان سحر حروي يا دل كذا يا والو دل والو دوا جرير كأكل أكل نمبر ليزتين دك أو سكبيحي جرير كمرت أكل نمبر جرير ك نين سنكيسي يو مركال أرك مودة أو جرير تيس قال خور جرير كلا أرك مودة أفريقيا أو جعل أنت كشومني سبوي أو ربحين تين أنا خوام نين وصل مال هاي سنة وصل قلتي أو ردينا أي هر وح أي هاد اللي سوشي شكتو يوم تكرون يلا سو هابيو نين أو سكدروي مال ما هيست أو كنا قلدين خسارة أو راح جرتا خسارة أو وين أو راح جرتا دت كا دراويس يك عريس دت كاسا كانوا سبسن أكان سبسن مركا يا بس داينا نينجرير الدليا داينا يا أول حاجة دي أول فديستي لفت قرأت ضدنك لي مركز وقاي لا معيدون وكسوشيو لها أصاب رالك أهالي رو الله يعيدك أنو سو ديرو أبريشن عن قبناي ها لا عين سلامة ها ها
كاجو مش مفاد يمي هاسمو هاسي كرنو سامي كرنو سامي أليسا مجوة قلو عبدالله موغي هاسا مجران بوغان ولا عيرانو برخ ديال بناء سودة دعوس ورخ ديالو مسك فتشة من قرناء يعني anyway مسلم نمدي هذا خريب لقنا ولا قوة نخدي مسبيحيو حسر كان هذا مسبيحيو يهود هذا صور دبيسو حسن بيهود واي مزفنا اكتيسو او كنت كنا يا لو تالين مسبيحي هاوسو نخن صدن صن بنانك مجوكت هاوسو نخن كوا ايغا سعنو يا عنشور بلابيم عنو قور مال خاذا امريكا نكسب قسكيس فاشد او كحرتو أنا قيل أشتبه أنا كحتى أساس مني أو ودم أو حما جوج أساس مني فيلم كمان سك بلام ور إنا ما يبحنا ودرن دك كان فلسطين كأفك أو دنانية إله كعب صدا مسلمين ما أسرق من خان ما أخان دك دمير ده ما كله حن ور أفك أو دنانية بن سلمان نك الله ده هايو إم بي سي دم ولا جيجي بيو يا بروا كني سو مالي عبد سو أركب أنا ما حنك دقيستا الجزيرة حنك دقيستا